السلام عليڪم ناظرين، ڌرتي ٽي وي ۾ ڀليڪار، مان آهيان منظر عزيز. سڀ کان پهريان شامل ڪنداسين هن وقت جون هيڊلائنز. وزيراعظم شهباز شريف اسلام آباد ۾ چيني سفارتخاني پهچي ويو، چين جي ناظم الامور سان ملاقات، ڪراچي ڌماڪي ۾ چيني شهرين جي مارجڻ تي افسوس جو اظهار، وزيراعظم جو چوڻ آهي ته ڪراچي واقعي جي جلد جاچ ڪندا، جوابدارن کي قانون موجب عبرت جو نشانو بڻائيندا، پاڪستان ۽ چين وچ ۾ لاڳاپن تي حملو برداشت جوڳو ناهي، ٻطرفن لاڳاپن کي متاثر ٿيڻ نه ڏيندا، پاڪستان ۾ موجود چيني شهرين کي اضافي سيڪيورٽي ڏني ويندي. ڪراچي يونيورسٽي ڌماڪي ۾ 3 کان 4 ڪلو هاء ايڪسپلوزو بارود مواد استعمال ڪيو ويو، بم ڊسپوزل اسڪواڊ جي رپورٽ. رپورٽ موجب ڌماڪي لاء وڏي مقدار ۾ اسٽيل بال بيرنگ به استعمال ڪيا ويا، عورت 1 ميٽر جي فاصلي تان آپگهاتي حملو ڪيو، خودڪش بمبار جا جسماني عضوا ۽ برقعي جا حصا حاصل ڪيا ويا آهن. C T D incharge Raja Umar Khattab جو چوڻ آهي ته باقاعده ريڪي کانپوء آپگهاتي حملو ڪندڙ عورت چيني شهري سوار ٿيل وين تي حملو ڪيو، ڌماڪيدار مادو اسڪول بيگ ۾ هو، ڌماڪي ۾ استعمال ٿيل مواد مقامي نه پيو لڳي. ڪراچي يونيورسٽي ۾ آپگهاتي ڌماڪو، 3 چيني استادن سميت 4 ڄڻا مارجي ويا، 4 ڄڻا زخمي، ڌماڪو ڪنفيوشن انسٽيٽيوٽ ويجهو استادن جي وين وٽ پيش آيو، زخمين ۾ هڪ پرڏيهي، هڪ رينجرز اهلڪار ۽ هڪ گارڊ شامل، آپگهاتي ڌماڪي جي وڊيو سامهون اچي وئي، وڊيو ۾ وين گذرندي ئي ۽ ان جو ويجهو هڪ برقعو پهريل عورت نظر اچي رهي آهي. وين جيئن ئي ويجهو آئي عورت پاڻ کي ڌماڪي سان اڏائي ڇڏيو. Additional I G Karachi Ghulam Nabi Memon جو چوڻ آهي ته وين ۾ يونيورسٽي جا استاد سوار هئا، استاد اتي رهندا هئا، وين انهن جي ٽرانسپورٽيشن هئي، پابندي پيل انتها پسند تنظيم بلوچ لبريشن آرمي جي مجيد برگيڊ حملي جي ذميواري قبول ڪري ورتي. وزيراعظم شهباز شريف ۽ وڏي وزير مراد علي شاهه پاران واقعي جو نوٽيس، ڌماڪي جي مذمت، شهباز شريف مراد علي شاهه کي فون ڪري واقعي جا تفصيل معلوم ڪيا، چيائين دهشتگردي کي پاڙان پٽڻ ۾ هر طرح سان اوهان جي مدد ڪنداسين، اتحاد ۽ اجتماعي ڪوششن سان دهشتگردن کي نيست نابود ڪنداسين. وڏي وزير مراد علي شاهه ڪراچي يونيورسٽي جي ڌماڪي جي شروعاتي اطلاعن بابت وزيراعظم کي آگاهه ڪيو. شهباز شريف جي زخمين کي بهترين طبي سهولتون فراهم ڪرڻ جي هدايت. ڪراچي يونيورسٽي ۾ آپگهاتي ڌماڪي بعد وڏو وزير سيد مراد علي شاهه چيني قونصليٽ پهچي ويو. وڏي وزير چيني قونصل جنرل کي ڌماڪي بابت ڄاڻ ڏني. وڏي وزير ڌماڪي جي نتيجي ۾ 3 چيني شهرين جي مارجڻ تي افسوس جو اظهار ڪيو. مراد علي شاهه چيو ته ڪجهه سازشي عنصرن کي پاڪ چين ڀائيواري پسند ناهي، ڌماڪي ۾ ملوث جوابدارن کي ڪيفر ڪردار تائين پهچايو ويندو. سڌ سماء وارو صوبائي وزير شرجيل انعام ميمڻ، ناصر شاهه ۽ مڪيش چاولا واقعي واري هنڌ جو دورو ڪيو. شرجيل ميمڻ جو چوڻ آهي ته قوم ڌماڪن ۽ دهشتگردي جي واقعن کان نٿي ڊڄي، ذميوارن کي قانون جي ڪٽهڙي ۾ آندو ويندو، ڌماڪي ۾ ملوث جوابدارن کي ترت گرفتار ڪيو ويندو. اڳوڻي صدر آصف علي زرداري ۽ بلاول ڀٽو زرداري جي سربراهي ۾ P P central executive committee جو هائبرڊ اجلاس، پارٽي قيادت تي مڪمل اعتماد جو اظهار، اجلاس ۾ ملڪي سياسي معاملن تي خيالن جي ڏي وٺ. ناڻي واري وزير مفتاح اسماعيل مهانگائي، لوڊشيڊنگ ۽ I M F سان سخت معاهدن جو ذميوار عمران خان کي قرار ڏئي ڇڏيو. سندس چوڻ آهي ته عمران خان ۽ سندس ٽيم قوم ۽ I M F ٻنهي سان ڪوڙ ڳالهايو ۽ دوکو ڏنو، ويندي ويندي معيشت لاء بارودي سرنگ وڇائي ويو ته جيئن پاڪستان جو ڏيوالو نڪري وڃي، الله تعاليٰ جي ڪرم سان اها سازش ناڪام ٿيندي. حڪومت پاران عيدالفطر جي موقعي تي 4 ڏينهن عام موڪل جو اعلان، عيد تي 2 مئي کان 5 مئي تائين عام موڪل هوندي. لاهور هاء ڪورٽ حمزه شهباز جي حلف برداري بابت داخل درخواست تي فيصلو محفوظ ڪري ڇڏيو. لاهور هاء ڪورٽ جي چيف جسٽس، جسٽس امير ڀٽي فيصلو محفوظ ڪيو. ٻڌڻي دوران چيف جسٽس امير ڀٽي ريمارڪس ڏيندي چيو ته عدالت صدر پاڪستان کي پورو احترام ڏيڻ پئي چاهيو پر لڳي ٿو ته صدر صاحب کي اها ڳالهه پسند ناهي آئي. مسلم ليگ نون جي نائب صدر مريم نواز جي پاسپورٽ واپسي بابت درخواست تي ٻڌڻي لئي جوڙيل بينچ ٽيون ڀيرو ٽٽي وئي. اڄوڪي ڏينهن ۾ ٻه ڀيرا بينچ ٽٽي، جسٽس فاروق حيدر بعد جسٽس اسجد جاويد گهڙيال ٻڌڻي کان معذرت ڪري ڇڏي. نئين بينچ جي جوڙجڪ لئي معاملو ٻيهر چيف جسٽس کي اماڻيو ويو. مريم نواز لاهور هاء ڪورٽ ۾ 28 اپريل تي سعودي عرب وڃڻ لئي پاسپورٽ جاري ڪرڻ جي درخواست داخل ڪرائي هئي. پي ٽي آء جو اليڪشن ڪميشن خلاف احتجاج، اسلام آباد سميت چئني وڏن شهرن ۾ اليڪشن ڪميشن جي آفيسن ٻاهران ڌرڻا، ڪارڪنن جي نعريبازي، P T I chairman Imran Khan جو چيف اليڪشن ڪمشنر کان استعيفيٰ ڏيڻ جو مطالبو. چيائين چيف اليڪشن ڪمشنر ڌر بڻيل آهي، وٽس عهدي تي وڌيڪ رهڻ جو ڪو جواز ناهي، ڪنهن به صورت ۾ امپورٽيڊ حڪومت کي قبول نه ڪيو ويندو. اليڪشن ڪميشن ٻاهران احتجاج نه ڪيو، ٻڌايو 45,000 ارب رپين جو قرض ڇو کنيو؟ سود سماء واري وفاقي وزير مريم اورنگزيب جو چوڻ آهي ته عمران خان ۽ شهباز شريف جي سعودي عرب جي دوري ۾ فرق آهي، وزيراعظم شهباز شريف سان گڏ 13 ماڻهو سعودي عرب ويندا، وزيراعظم چيو آهي ته جنهن جنهن کي وڃڻو آهي اهو پنهنجي ذاتي خرچ تي ويندو، تازي بجلي جي لوڊشيڊنگ جو ڪارڻ گذريل حڪومت جي نااهلي آهي. ۽ لاهور جي عدالت پسند جو پرڻو ڪندڙ ڪراچي جي الفلاح ٽائون جي رهواسڻ نينگري دعا زهرا کي مڙس سان گڏ وڃڻ جي اجازت ڏئي ڇڏي. اوڪاڙا پوليس دعا زهرا کي ماڊل ٽرائل ڪورٽ ۾ پيش ڪيو. دعا زهرا عدالت ۾ مڙس جي حق ۾ بيان ڏئي ڇڏيو. اغوا وارا الزام رد، عدالت نينگري کي لاهور جي دارالامان موڪلڻ جي درخواست رد ڪندي کيس مرضي موجب زندگي گهارڻ جي اجازت ڏئي ڇڏي.